هر تڪليف کان پناهه ۾ رکي. توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. مان جماعت کي هميشه چوندو رهيو آهيان توهان پنهنجي ٻارن جي، نياڻين جي تربيت ٻارن تي نظر رکو، نياڻين کي پڙهايو، ڇو جي اسان جا جو ٻار آهن اهو اسان جو فرض آ انهن جو ديک ڀال ڪيون، اهو اسان جو فرض آ. پوء جڏهن ٻار وڏا ٿا ٿي وڃن پوء انهن جي قسمت آ ۽ اهو دنيا جو اصول رهيو آ ماء پيء تمام پيار محبت سان ٻارن کي وڏو ڪندا آهن جڏهن ٻار وڏا ٿا ٿي وڃن پوء اهو پنهنجي دنيا ۾ هوندا آهن پنهنجي ڪم ڪارن سان هوندا آهن ۽ ماء پيء جي لاء انهن وٽ ٽائيم پوء تمام گهٽ هوندو آهي ان کان پوء به اسان پنهنجي ٻارن کي ٽائيم ڏيون ٿا جڏهن اسان کي خبر به آهي وڏا ٿيندا ته اسان کي ٽائيم نه ڏيندا ليڪن اسان جو اهو فرض آهي جو اسان پنهنجي ٻارن کي ٽائيم ڏيون اهو توهان جو فرض آهي خاص طور نياڻين کي پڙهايو. ڇو جو جڏهن نياڻي پرائي گهر ۾ ويندي، انهي وٽ پڙهائي نه هوندي، سمجهه ٻوجهه نه هوندي ته پنهنجي گهر کي، پنهنجي ٻچن کي اڳتي ڪيئن هلائيندي. اهو توهان جو فرض آ. پنهنجي ٻارن تي نظر رکو. چڱي صحبت ۾ رهن، ڇو جو هڪڙو هڪ دفعا ٻار غلط صحبت ۾ اچي ويو ته ماء پيء تمام تڪليف ۾ ٿو اچي، سڌارڻ مشڪل آ. جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلوة شريف، درود شريف انهي جو ورد ڪيو، ڇو جڏهن توهان درود شريف ٿا پڙهو توهان سان لکئي فرشتا توهان سان گڏ ٿا پڙهن، درود شريف جو توهان کي نظر نٿو اچي، انهي دنيا ۾ به آخرت ۾ به انهي جو اجر ملندو. هميشه پاڙي وارن سان عزت محبت. سان پيش اچو. مان جماعت کي هميشه چيو آ، اڄ توهان پاڻ محسوس ٿا ڪيو، اڄ ڊسمبر تقريبن اڌ اچي ويو آ، اڃا تائين ڪل رات کان ٿوري ٿڌ پئي آ، موسم سڄو چينج ٿي ويو آ. هميشه مان جماعت کي چيو آ، ڪوشش ڪري پنهنجي گهرن جي ٻاهران، اوطاق جي ٻاهران وڻ پوکيو. اگر اهو وڻ اڄ ننڍا آهن، توهان کي ڪم نه ايندا، توهان جي اولاد کي ڪم ايندا. جو انهي وڻ جي ڇانء ۾ ويهندو، جو اتان لنگهي ٿو، وڻ جي ڇانء ۾ ويهندو، اهو به توهان کي ثواب آ. هڪڙو سمجهو توهان صدقه جاريه پيا ڪيو. هميشه نماز کان پوء پاڪستان جي لاء، درگاهه جي لاء، جماعت جي لاء هميشه دعاگو رهو. پاڪستان. پاڪستان جي فوج جي لاء هميشه دعاگو رهو. اڄ جو اسان عزت سان پيا گهمون.